السلام عليڪم ڪرچو صاحب خوش آهيو خير آ طبيعت ٺيڪ آ امن آ توهان ڀلا اهو ٻڌايو اوچتي توهان اڄ دبئي ۾ اچي اسان کي سرپرائز ڏنو آ ڀلا ڪيئن اچي توهان پهتو هتي ڪيئن خيال ٿيو توهان کي. ماشاء الله ڏاڍي دل خوش ٿي وئي بس وري نصيب جي ڳالهه آ قسمت جا ميلا آهن. اڇا ناظرين هاڻي ڏسي به رهي آهيو جو هتي ڪافي پاڪستاني هوندا آهن توهان کي خاص ڪري لمبا پارڪ تي ايترا سنڌي سڀ جيڪي هوندا آهن جيڪي سڙيل وڙيل سڀ اچي لمبا پارڪ تي سو توهان لمبا پارڪ ڏٺو؟ لمبا پارڪ دل سان ڏٺو من سان ڏٺو محبت سان ڏٺو اڌ صدي جيڪي عمر گذاري آهي نه هتي سعودي ۾ جيڪي دبئي ۾ مولائي نه گهر موڪلي سگهيا پئسا نه پاڻ ڪمائي سگهيا رڳي جيڪو ڪمايو پاڻ کاڌئون اهي جيڪي مولائي نه اڌ صدي عمر وارا اهي مولائي سڀ پيا ها لمبا تي ها لمبا تي سڀ پيا ها اتي معنيٰ الله جي مهرباني سان جيئن ڏسندو پنهنجا پاڻ هن کي گهڻو سال ڪو پيو چئي ته مون کي 35 سال ٿي ويا آهن ڪو پيو چئي ته 20 سال ٿي ويا آهن ائين مولائي ٻن ٻيڙين تي ويٺا سڀ سڙيل سڀ هلا هيا ٿي رهن وڏي عمر وارا ٻي ڳالهه اها توهان کي سوال توهان کي لمبا پارڪ تي توهان کي لمبا پارڪ تي هيڏي خيال ڪيو ڇڏيو هن کي جهاز ايندا ويندا ٻه ٽن ٽن منٽن ۾ اسان وٽ جيئن گڏا گاڏا ايندا ويندا آهن هتي رياض ٿا اچن ٻي ڳالهه اها جو توهان کي ڪهڙيون ڪهڙيون ڊزائنيون مليون هتي جيڪو آهي دوست معنيٰ اسان جي پاڙي وارن جون هتي لمبا وتي خاص ڪري کوڙ ڊزائنيون هونديون آهن. سائين ڊزائنيون ماشاء الله سٺيون وڻيون پر مان کي هڪڙي ڳالهه رڳي سٺي نه وڻي ها ڪهڙي جيڪي نه ڪارا ٿا گهمندا اچن منهنجا ڪارا نه رنگ جا ڪارا جيڪي آهن اهي گهمندا آفريڪا جا آفريڪا جا اهي مون کي اصلي نه وڻيا يار اتي به اهي به هيا ها اهي جيڪي ها ٻورين وانگر وار آهن اهي جيڪي گت تي لڳن ٻورين وانگر ها جيڪي سوتلي نموني جي ٻڌل وار ائين معنيٰ الائي ڪيئن نه توهان کي لمبا تي معنيٰ مزو آيو لمبا پارڪ جيڪو هوندو آهي خاص ڪري جيڪو سنڌي ايندو آهي لمبا تي اچي گهمندو آهي سنڌي welcome انهن کي ڀليڪار چوندا ڀلي اچن لمبا پارڪ تي پر اهي ڪراڙا ڳوٺ موڪلي پوء ماڻهو نوجوان اچي گهمن سڀ پوڙها ويٺا آهن ويٺا آهن ته ڄڻ جوا جو اڏو لڳو پيو آهي تاس کائي ويٺا آهن اڌ مرارا سڀ تاس کائي ويٺا آهن هاڻي اهو ته سٺي ڳالهه ناهي باقي هاڻي اهو لمبا جو ماحول ته توهان پاڻ ظاهري ڳالهه ڏٺو توهان کي جيڪي به معنيٰ قمبر جا پراڻا پراڻا قمبر جا ڇا پاڪستان اچو سنڌي جيڪي به آهن سنڌي جا معنيٰ پاڪستاني تقريبن جيڪي پوڙها معنيٰ جوان نه جوان وي آء پي جڳهن تي گهمندا هيا الله حياتي ڏين جيڪي گهر به 10 رپيا نه موڪلي سگهيا اهي. ۽ لمبا تي وري اهو خاص ڪري هوندو آ جيڪي به معنيٰ هوندا آهن نه ٽوٽلي سڀ لمبا تي ملندا آهن. لمبا تي ملندا آهن ڇو ته مزار واندڪائي هتي آ. توهان کي معنيٰ ڪهڙا اهڙا اهڙا توهان کي ماڻهو مليا جيڪي توکي ائين اوچتي سڃاڻ اڙي راهب هت ڪيئن اچي پهتي. ڪافي يار انهن جي الله سائين حياتي ڏين توهان انهن کان ڪجهه پڇا ڪيو هوندو ته توهان ڇا حال احوال آ هتي ڪيئن ويٺا آهيو. مولائن کي سڀن کي سڀ اهي پراڻي لٽن ۾ ٻوٽيا پيا وڃن. اتي اچي ڳالهه ڪندا آهن ته ڀاء گاڏي هلائي ڪنهن جا گڏ بيهي فوٽو ڪڍرائي چئي هي هلائيندو آهيان ۽ هتي اچي حالت ڏٺي آهي. لمبا ته سگريٽ پيئندا ڏي ٽوٽا. هتي خبر پئي ته مولائي ته ڊريس ئي نٿو مٽائي هتي چوي نه ته بابا بادشاهه معنيٰ اتي معنيٰ فوٽو ڪڍرائي ماڻهو کي چريو ٿا ڪري ڇڏين ايمانداري مان آيو آهيان ٻئي ڏهاڙي مان ويندس موٽي ايڏو روح خراب اهڙو روح خراب ٿي ويو ٻئي ڏهاڙي ته دل ٿي چئي گڏ هلنداسين ڀاء گڏ نه ڀاء تون رهو مان وڃان گڏ هلنداسين ڇو ڀلا توهان کي لمبا پار ڪيڏو ڏک ڏئي ڇڏيو يار نه لمبا پار ڪي ته ڏک نٿو ٿئي هي فوٽو ڪڍي ماڻهو کي چريو ڪري ڇڏيو اٿو يار هتي ته معنيٰ وڏو مسئلو آهي ماني کائڻ به اتي اتي هوندا هئا ته چوندا هئا ڀيڻا الائي ڪاٿي فوٽو ٿا ڪڍرائن الائي ڪاٿي فوٽو هتي پهتاسين هي گاڏيون گهڻيون آهن باقي جيڪو آهي سو ماڻهو جي وصيت ڪونهي ڪا اڻ پڙهيل جي هتي ڪم آهي ۽ ات سڀ توکي ملندئي معنيٰ جيڪو آ تو لوڊي به ات کيڏندئي تاس به ات کيڏندئي هتي معنيٰ هڪڙو ميٽنگ هال آ جوا جو هڪڙو درس ٿا ڏين ان لمبا پر کي ته جا جاتي هجو ته اتي اچي ملجو اتي اچي ملو ها هاڻي منهنجي وڏي مهرباني مهرباني تان.